آیا شما میتوانید یک چیز را به خاطر آورید که شما همیشه میخواستید انجام دهید اما هیچگاه وقت نیافتید؟ شاید شما آن را در یگان کاغذ نوشتید یا هنگام مقصدگذاری سال نو درباره آن فکر کردید. نوبت از آن که خواندن آن کتابی نو، آموختن زبانی نو، آغاز کردن آن بیزنس خود، کشیدن آن رسم، با ورزش مشغول شدن یا نواختن گیتار. من نمیدونم که چه گیتار نوازم. ولی همین گیتار هسته نیسته؟ گپ در سر آن است که این چیزها مدت طولانی در سر شما گذشتند اما شما هیچگاه وقت نیافتید که با آنها ضربه بزنید. اما خوب، من حالا با شما میگویم که حالا وقت آن است. جدی میگویم، حالا وقت آن رسیده است. ما هر دقیقه وقت خود را با کارهایی که همیشه میکنیم بند میکنیم. حیات ما چنان بند شده است که ما برای کوشش چیزی نو وقت نمیابیم. و وقت‌های میشود که عقل ما با چیز بند نیست و ما نهایت آزاد هستیم. ما زود تلفن خود را به دست میگیریم و وانمود میکنیم که کار مهمی را انجام داده ایستادیم. مثلا شبکه‌های اجتماعی را ورق زدن، با ویدیوهای خنده‌آور نگاه کردن، بازی کردن و یا تماشای ویدیوهای یوتیوب. با فکرم که اوکی ما ویدیوی خدمت تماشا کنم. خیلی نه ویدیوی خدمت کو. نه در حقیقت بار آخر کی شده بود که شما دلگیر شده بودید؟ در حقیقت ما برای خدمت یاد ندارم که بار آخر کی نمیدونم دلگیر شده باشم، برای که همه وقت ما در تلفنم و در کامپیوتر و وقتی خدمت با خودم پریشان میکنم. اینترنت با ما در وقت دلخواه با همه چی دسترسی میدهد، اما من باوری دارم که از یک طرف برکت است و از یک طرف لعنت. از یک طرف ما امکان داریم که همه چیز را که خواهیم قریب که به پول بیاموزیم. بطری نیفتم، بطری پول تگیرفتم. اما از طرف دیگر ما با آسانی از مقدار زیادی مندرجه فراغتی گم میشویم و پریشان میشویم که ما را از صرف کردن وقت با خود باز می‌دارد. راستی گپ کامپیوترها، تلفن‌ها، تلویزیون‌ها، همه دستگاه‌های الکترونیک آنها علاقه حیات ما را گرفتند. حتی ما آن را اگر اعتراف نکنیم. اندازه کردن وقت میانه برای وقت میانه که انسانیت چقدر وقت در تلفن میگذراند این وابسته از همه آدمای. لیکن چخیلی که ما در اینترنت یافتم ما با حساب میانه در تلفن خود 3 ساعت و 15 دقیقه را میگذرانیم و در دستگاه های الکترونی باشد 11 ساعت. این به حساب میانه است که انسان ها هر روز میگذرانند. شاید که از یک کس بسیار باشد، از دیگر کس کم باشد. نه که ما خدمت اگر گیریم ما همچون برنامه ساز و فیلم ساز و با همچون دانشجو که همه چیزی ما آنلاین است، از خانه که کار میکنم ما دا لازم است که ما باید وقت گذرانم در اکران ها. و باز بسیار هستند با مانند برنامه سازانی هستند که در شرکت ها کار میکنن یا اینکه شخصانی که در بانک کار میکنن. خب شخصانی که باز در دولت کار میکنن و یا باید این کار کنن، برای که و یا کارشون همین که در اکران ها وقتشون گذرانند. و باز ما میتونیم که ببینیم که ما چند ساعت در تلفن خودم وقت میگذرانم. سکرین تایم 3 ساعت و 50 دقیقه. 3 ساعت 50 دقیقه که ما گفتیم اینجا با حساب میوند در تلفن های خود آدمو 3 ساعت و 15 دقیقه میگذرانم. خیلی ما 3 ساعت 50 نکم این یک چیز است که من هر روز در بالاش کار کرده استم. من میخوام که خصوصا تلفن کم استفاده برم، برای که وقت بسیار بد میگیرد. و ما 3 روز به سامانه اجتماعی رم کرده بودم یک ویدیو و اگر که شما خواهید تماشا کنید در همین کانال ما هست، در همین جای سلکش میبرد زیر میکنید و تماشا میکنید. اما حتی دهشتناکترش آن است که این مقدار تنها به حساب میانه در یک روز میباشد. اگر ما آن را جمع کنیم آن 77 ساعت در یک هفته، 4000 ساعت در یک سال یا 320,000 ساعت در یک عمر به حساب میانه 80 سال اگر که انسان عمر بیند میشود.
ба ибораи дигар мо дар экранҳои худ 13500 рӯз ё ин ки 33.5 сол сарф мекунем. ба вақти миёнаи хоб 8 соат, ин 70% вақти мо дар ҷаҳони рақамиро ташкил медиҳад. хуб, биёед бифаҳмем ки рӯзи миёнаи ҳафтаи мо чӣ гуна аст. мо 9 соат хоб мекунем, омода мешавем ва 1 соат наҳорӣ мекунем. барои кор кардан ва хӯроки нисфирӯзӣ хӯрдан 9 соат, корҳои хонагӣ ба мисли харидани хӯрок ё тозакунии хона 1 соат, 1 соати дигар хӯроки шом мехӯрем, 1 соати дигар дар болои ҷойгаҳ интизор мешавем то ки хобамон барад. ин аллакай 22 соат аст. ҳамин тавр мо тақрибан 2 соати вақти холӣ дорем. аммо гумон мекунам ки шумо аллакай медонед ки мо ин 2 соати охирро дар куҷо сарф мекунем. акнун ин чиз ба ҳама аён аст ки ин график метавонад ки ҳар касда ҳар хел бошад. барои мисол як хеломон бисёртар ба варзиш машғул мешавем, як хеломон донишҷӯ ки ҳастем ба дарсомон сар кор дорем, ё ин ки як хело одамо дар сохтумон кор мекунанд, ё ин ки ба ҳар кас ҳар хел аст ин график. шояд ки ту вақт бисёртар дошта бошӣ барои хида, ё ки шояд ки вақт камтар бошад. ва мо ҳама вақт фикр мекунем айдуми кор, айдуми ин аздуми дигарҳо ва аз зиёдмон меравад ки мо ягон чизи нава анҷом диҳем, ба ягон чизи омӯзиши чизи нав, ё ин ки ягон чизи нав хати машғул шавем. барое ки мо ҳама вақт танҳо дар фикри кор ки боз бисёре аз одамҳо як ҷумлаи машҳур аст ку ба монанди ма вақт надорам, ки ё ки агар ки гӯй ки ҳей вай забони нава омӯз, ё ин ки намедонам вай чизи нава омӯз, вай мега ки ма вақт надорам барои чиза. Некем ин чиз аёнае ки ҳар яки мо 24 соат дар як шабона рӯзу вақт дорем ва ин вобаста аз мо ки чӣ хел вая мегзаронем. ин графике ки ма шуморо нишон додам, ин барои вақтҳои пеш буд, мисол соли 2020 буд. Некем дар 2 соли охир ҳама чӣ иваз шид. Officially designating coronavirus as a global pandemic. It's that there's been a total lack of supply, which seems to persist. More than 3 billion people in almost 70 countries have been asked to stay at home. Бале, COVID-19 дар ҳама ҷост, дар ҳама давлатҳо, дар ҳама шаҳрҳо, дар ҳама минтақаҳо, дар ҳама ҷо хабарҳо дар бораи COVID-19, чӣ қадар рақам, чӣ дигарҳо ва COVID-19 ҳама чизро иваз кард. барои мисол барои ҳар шахсията ба ҳар гуна роҳ. барои мисол барои ман мехостам ки Русия равам, Санкт Петербург, аммо натонистам рафта. ва боз мехостам ки ман Испания равам, Барселона, ягон бозиро тамошо кунам. Некем нашид, барои ин ки ҳама ҷойҳо маҳкам буданд ва ба тест мегирӣ дигар чизҳо ва ҳамхелам вақт нашид. ва ман медонистам ки чиз рух намедиҳад барои якчанд намедонам моҳ, шояд ки сол гузарад. ҳамин тавр пас аз 2 соли зиндагӣ дар хобгоҳ ман бо дӯстам хонаи нав иҷора гирифта ба он кӯчидам. дар аввал корҳо воқеан мувофиқи нақша набуданд, тавре ки интизор мерафт. ман то нисфи рӯзӣ хоб мекардам, ман вақти зиёдро бо телефонам мегузарондам ва соатҳо YouTube ва Netflix-ро тамошо мекардам. аз ин рӯ кӯшиш кардам ки худро ба ҳар роҳе парешон созам. аммо пас аз чанд рӯз ман фаҳмидам ки ин маҳдудиятҳо дар тӯли чанд ҳафта тамом намешаванд. шояд барои ҳолати муқаррарӣ баргаштан чанд моҳ ва ҳатто солҳо лозим шавад. бинобар ин ман медонистам ки чизе бояд тағйир дода шавад. ҳамин хел ман вақте ки дар ягон чиз рус монам ва ягон кор карда натонам, дар ин ҳолат ман танҳо як фикрронӣ дорам. ман бояд чизеро кунам ки ман вая идора карда метонам. аммо бисёри чиз ҳастае ки мо идора карда наметонем. барои мисол COVID-19 ман идора карда наметонам, ман худам, ё ин ки намедонам бисёри аз корҳое ки дар дунё рафтаисай, ӯ чизҳоро ман идора карда наметонам. барои ҳавай ман ҳама вақт идора мекунам чизе ки ман метонам. барои мисол ин вақта истифода бурдан дар кор ва ман 2 сол пеш мехостам ки забони испанӣ омӯзам ва ҳозир бошад ман оғоз кардам омӯхтана. хоб ин яке аз роҳи хуб. баъд аз вай ман мехостам ки полски ман хубтар кунам, қатъи мардум суҳбат кунам. ин вақтам ҳозир расид. ва баъд боз ман вақт ёфтам ки дар бораи проектҳои ки мисол университет метия, албатта ки ҳозир мо намерем университет, некем ҳама чиз аз хона ки ҳаст. аз як рӯ аз хона таҳсил кардан ва кор кардан ҳам хубӣ дорад, ҳам бадӣ. барои чӣ?
خوبی اینه که تو راهگیری نمیکنی، خب هر سر لباس پوشیدن نمیروی، خنک در زمستان باشد اگر در خنکی بیرون نمیری و این خوبه. از خونه مثلا میخوای تحصیل میکنی، اگه جا وابسته از اختصاص است، اگر که تو برنامه ساز باشی یا که بیزنس خونی یا که یگان اختصاص خونی که لازم نیست. البته اگر که دکتر باشی تو باید یونیورسیته روی، برای که تو سر کار با آدم ها داری، نه اینکه با تکنیکا. وقتی که از خونه که کار تحصیل میکنی، بعدش همیه که تو موتیواسیون دیگه نداری که همون کار کنی، نمیخوای خسته و باز میروی تلفن میگیری در بالای جایگاه میشینی و هم خیلی وقت رفت. سامانه اجتماعی میروی، ورق میزنی، 2 تا ویدیو دیگه از یوتیوب تماشا میکنی، 3 تا دیگه کینو تماشا میکنی که همون روز تمام شد. و بسیاری ها همین کارا میکردن، برای که من یاد دارم وقتی که کووید سر شد و دیگه همه نمیشود رفته بیرون، ایسو پانیک کرده غلطیده بودن و وقت بفایده میگذروندن. لیکن از یک رو این خیلی وقتا استفاده بودن در کار، برای که گرافیکی که من نشون شما در چند وقت پیش حیاتی ما تماما دیگر بود، برای که ما فقط کار میکنیم و وقت نداشتیم برای خودمون. انا که حاضر وقت داریم از 2020 ایسو با فکریم که بسیاری وقت دارد و ما اخیراً وقت یافتم که وقتی که یونیورسیته میرفتم میآمدم و بعد از دیگه نمیخواستم یگان چیز دیگه کار کنم و نکم در همین حالتی که ویروس همش عوض کرد، یک چند کورس‌های آنلاینی نو خریدم با مانند فلاتا دیولپر، برنامه‌سازی برای هم تلفن iOS و هم تلفن‌های اندروید. خب وای کورس‌ها ما خواندم. چی باک ما همه چیز رو شما گفتم آخی، برای گفتم که هر یک تا شما وقتونه خوب استفاده برید، به فایده وقت نگذارید که حاضر نمیشود، ولی اوس باید در عین زمان زندگی کردن لازم. من شما رو دعوت میکنم که وقتی خود را با آدمانی که دوست می‌دارید گذرانید و چیزهای نوی را که همه وقت می‌خواستید انجام دهید، کوشش کنید که فعالانه با انجام دادن آنها آغاز کنید. شاید برای بعضی ما این حتی یک زنگی هشدار است که نهایت وقت داشته باشید که چیزهایی که برای شما مهم است از نو دیده برآیید و بعضی تغییرات وارد کنید. همین طور چند ماه آینده من نیز خود را برای وارد شدن به چیزهای نو دعوت میکنم و یکی از بزرگترین لایه‌ها این یوتیوب کانال با شما است. در حقیقت که داشتن یوتیوب کانال این یک از آرزوهای ما بود که سال 2015-16 ما ویدیو میکردم و باز دلیل میکردم و نابود میکردم و در حقیقت چیزی است که من شوق دارم یا اینکه حلاوت میبرم از ایجاد کردن این ویدیوها و یک از لایه‌های ما برای یک چند ماهای آینده همین یوتیوب کانال. من میخوام بسیارتر اسکریپت نویسی ما شروع کنم و میخوام که بسیارتر حکایت نقل کنیم و خشوتر کنم که برای بیننده برای شنونده هم شوق‌آور باشد و باز میخوام که در کارم هم خوبتر باشم و بعد در برنامه سازی هم خوبتر کنم و این هست یک چند نقشهایی که برای ماهای آینده را دارم. این چونین بغیر از فیلم سازی، برنامه سازی و فوتبال بازی کنی، من میخواهم چیزهای نو رو سنجم با مانند آموزش زبانهای اسپانی و فرانسوی. من مدت طولانی این کارو کردن میخواستم اما هیچگاه اصلا با آن داخل نشدم و این چونین شاید گیتار نوازم. من نمیدونم چرا، اما من فکر میکنم که اسباب عالی است. شاید من کوشش کنم، شاید نه. رخساری سفیدت بلبانی برگی بدد به چشمی سرمزه باد چقدر ایام نشسته به رخساری سفیدت بلبانی برگی بدد به چشمی سرمزه باد چقدر ایام نشسته. Thank you so much. در آخر ویدیو آمدیم و امیدوارم که این ویدیو به شما پسند اومد و برای من هم پسند اومد، برای که در وقت ایجاد کردنش در حقیقت حلاوت بردم و اگر که یگان شما یگان ایده داشته باشید یا اینکه یگان چیز میخواهید که من درباره هوای ویدیو کنم، مرحمت در شرح یا اینکه در کامنت نویسید و من حتما ایده شما رو به نظر میگیرم. خب اگر که شما یکم بار ویدیوی ما را تماشا کرده باشید در کانال ابونه شوید و زنگوله را زیر کنید که از ویدیوهایی که ما در آینده میکنم خبردار شوید. خب یک جان تشکر برای تماشای ویدیو، تا ویدیوهای دیگر خیر.